يقول أخو مسعد القلب الفراق مرضه، تمسي عيوني وكل النوم مستيقظه. أثار مطوى الفراق الخاطرة وعرضه، من يوم فارقني المزيون لا عوضه. ذيب برح البيت بيدي والفراش انفضه، والله ما سامح الغدار لا مغمضه. كم لي ون الله بايهديه بايحفظه، لصغر بعوضة جناح الذل ذيب اخفضه، ولا ما خير واحسن منها رافضه. لا كنت أعيظه ولا كنت أسمعه موعظة، إلا كلام المحبة ذي عليها فرضه. وينك من الله ذي حبيت لا تبغضه، على المحبة نهاية والهوى غامضة. ما عاد صوبه صهري ولا قابضه، ولو يقع شيخ لا جيزه ولا فوضه. ما عاد بدي حفاظه لا وزن محفظة. قنعت ما عاد ابو الليمون الحامضه، ما يشح لا من التفاح ذي في العضه. يا لابس اخر من الموضة قرار احفظه، خلاص لا عاد مداده ولا كربضه. ولو من البتره الوجه الرضي قضضه، ما عاد فرقه شغل قلبي ولا هي ضهيبات قع لي مبالغ في سنة.